السلام عليكم، مرحبا بكم في لايف جديد ديال بارلون اوتو. كنعاود نذكر باللي هذا لو لايف اولا هذا لو كونسيبت دار خصيصا باش المتتبعين ديال موتور بوانيما يطرحوا التساؤلات ديالهم في المجال ديال السيارات طبعا. اليوم كنتواجدوا في لو شوروم غامادون اكسبو ديال لي سوكورسال غونو داسيا في لو بارادايز فالي ديال عين دياب، وكنستغل الفرصه باش نعرض عليكم تجيو تشوفوا لي زوفر كو بروبوز غونو، فكيكونوا حالين قبل المغرب ومور المغرب. واليوم معنا سي زهير الراشدي لو ريسبونسابل ديال سيرفيس ابري فونت ديال غونو. دونك سي زهير مرحبا بك. ميرسي بوكو. وشكرا اللي قبلتي تدوز معنا في هذا لو لايف. vous aussi, merci. دونك يمكن لكم تطرحوا التساؤلات ديالكم على لونتروتيان لي بيس دو ريشونج وكل ما يتعلق بالسيرفيس ابري فونت. سي زهير على ما يبداو الاسئله نعطيك انا كيستيون نسولك انا. دونك واش كاينه اون ديفيرونس بين لي بيس دو ريشونج اللي تيكونوا في لا ميزون ou les pièces de rechange اللي تتباعوا برا؟ Alors, les pièces de rechange, les pièces de rechange d'origine, c'est les pièces de rechange, ça y le constructeur lui-même, sur la base d'un cahier de charge défini par le constructeur. Voilà, donc les pièces, c'est un emballage d'origine, suivant l'emballage de la marque, comme tu te la maison, tu les revendeurs, les grossistes, les détaillants, voilà. Ok, les pièces rien, c'est des pièces adaptables. C'est des gens qui ont des pièces قراب في الفونكسيونمون ديالهم لا بيس دوريجين وتيبروبوزيو على المارشي بلي مارك ديالهم، ماشي بلي مارك ديال ماشي بلا مارك دو رونو باغ اكزومبل، يعني بلا مارك ديالها هو ديال الكونستركتور. علاش سولتك انا باش نعرف واش سي افونتاجو انك تمشي تتجه لا ميزون نيشان على انك تمشي عند لي ريفوندور دو بياس. هو باش تجي لا ميزون اكيد، لان فاش تجي لا ميزون عندك لا غارونتي، يعني واحد تيجي يصايب لا فواتور ديالو وتيريبيريها في لا ميزون، دونك يبينيفيسي دو لا غارونتي من بعد، دونك ما وقع شي مشكل في لا فواتور ديالو il y a voilà le constructeur qui garantit la réparation. chose اللي sûrement ما عندوش في دوت كراج ولا هذا، الا مشى صايب برا وقع ليه شي مشكل il ne peut pas être assuré ولا il n'aura pas la garantie. دونك هذا هو لافونتاج ديال تجي لا ميزون تصايب في لا ميزون. داكور. سؤال اخر، شنو هما لي بيس كونسومابل يعني اللي كيتبدلوا كادونس ريبيتيتيف؟ Alors, في la prévente, على حسب كل كيلومتراج كاين، على حسب كل كونستركتور كاين des pièces à changer chaque période. Par exemple, le Frono, chaque 10 000 km, il faut changer un certain nombre de références et qu'on a les pièces d'entretien. À 10 000, c'est par exemple le filtre de zit ou le filtre à air. 20 000, c'est par exemple le filtre à carburant. Donc, tout le kilométrage a des pièces qui sont changées au fur et à mesure pour que le véhicule garde la qualité. Le moteur est très tout ce qui est mécanique est bien, donc il n'y a pas de problème. Donc on fait de l'entretien, mais je me dis que le مشكل في مسائل pièces كبار les plus chères. Voilà. Donc garder l'entretien, ça garantit le client بأنه ما يخسرش بزاف في الطوموبيل. لحقاش بيس كتجيب بيس. Exactement. Par exemple, on change pas de plaquette. Il a le plaquette تسالى. هذه تولي voilà le disque هذه يمشي ليك وتولي بزز منك كتبدل les plaquettes et le disque de frein par exemple. Voilà. Alors si on fait l'entretien de les plaquettes فوق ديالهم, on n'aura pas changé le disque par exemple. Donc ça c'est pour ça l'entretien est très important, سو يدار فوق. داكور. و كيستيون اخرى، شنو على شحال كتنصح يديروا الناس لو فيدونج؟ لحقاش كاين اللي كيديروا قبل، كاين اللي كيتعطل، وإلا تعطل شنو لي كونسيكونس ديال داك التعطل على لو فيدونج؟ الوغ كيما قلت لك شاك كونستركتور دوطوموبيل تيحدد واحد الكيلومتراج لي فيدونج ديالو. باغ اكزومبل فرونو chaque 10 000 km il faut faire une vidange pour toutes les Renault. Pour toutes les Renault Dacia. Chaque 10 000 km il faut faire la révision. Le fait de tarder وما ديرش la révision فوق تاع le risque هو على الموتور. Ça veut dire que peut-être le moteur يخدم une huile par exemple, une huile ولا الزيت ديال الموتور par exemple باش الناس يفهمونا احسن. الزيت ديال الطوموبيل يخدم بها اللي تتقدم. زيت قدام il perd sa qualité. C'est-à-dire ما تبقاش تنيطوي مزيان، ما تبقاش تليبريفي مزيان باغ اكزومبل، ما تبقاش تحيد لي زامبورتي مزيان. دونك سكي في هذوك لي زامبورتي تيبقاو à cause de la vidange دات وقتها il attaque le moteur, il attaque la mécanique du moteur. Donc à la place d'un moteur يقدر يعيش 200 000 km يولي يعيش لك 50 000 km ولا 100 000 km. Donc vous perdez en durée de vie ديال les pièces si vous faites pas l'entretien في الوقت ديالو. لقاش شحال مره كتلقى دي فواتور اللي عندهم 2 ans ولا 3 ans ولا ميم با باقيين جداد مي لو موتور. Exactement, parce que l'entretien ما داش وقته، l'entretien ما داش وقته ça veut dire que voilà les pièces mécaniques s'usent rapidement parce que voilà les matières اللي كانوا تيعاونوهم باش يخدموا مزيان ما تبدلوش في وقتهم. فوالا هادو. داكور. وسؤال اخر بالنسبه لي برودوي نيتوايون ديال لي زانجيكتور ديال لو موتور، واش كتنصح بهم؟ واش عندهم ان امباكت بوزيتيف على لو موتور؟ و ا كيل كادونس خص الواحد يديرهم؟ Alors les produits d'entretien sont bien. Je dirais qu'un véhicule neuf ça sert à rien. طوموبيل باقي جديده
les injecteurs كاين package شي dead, علاش ça sert à rien de mettre ça parce que c'est des produits qui sont corrosifs. يعني le rôle ديالهم هو ينقيو. ينقيو. وباش تنقي tu as besoin d'attaquer un peu داك la saleté. باش تاتاكي بحال voilà, tu appliques des produits qui sont voilà, تنقيو acides ou là, donc ils peuvent attaquer le métal. Donc un véhicule neuf, ça sert à rien de le faire. Par contre, il a le temps de on peut les mettre parce que ça facilite un peu le nettoyage des injecteurs, des pompes et tout ça. Mais il ne faut pas le faire. Il ne faut pas le faire beaucoup. Ça, normalement, tu peux le faire un plein, c'est-à-dire plein de carburant, c'est-à-dire un produit nettoyant, mais il ne faut pas le refaire chaque plein parce que c'est un produit qui est corrosif, qui aime attaquer les saletés. Donc il a que attaquer tel métal, tel produit. Donc il faut le faire, oui, mais pas souvent. C'est pas grave, mais il ne faut pas le faire souvent. Et s'il n'y a pas de problème, il faut le faire. L'injection, la voiture ne consomme pas. Ça ne sert à rien de mettre un produit pareil. Voilà. On le met quand on sent que le véhicule commence à avoir des petites consommations زايدين في الكربيرون, on peut le faire avec ça. D'accord. وإلا كان بغيت نسولك لحقاش vous êtes responsable ديال لو سيرفيس ابري فون ديال لا سوكورسال رونو إلا كان ان ديفو في اون فواتور نوف وشراتها اون بيرسون شنو الإجراءات اللي تتخذوا معاه؟ La personne se présente في les ateliers. Donc là j'ai l'atelier, elle déclare le problème اللي عندها. Le problème عندها, il est après il y a un diagnostic تيدار داخل تيشوفوا المشكل منين جاي. Et si la pièce rentre dans la garantie, bah, elle est changée. Bien sûr, il faut que le client respecte les entretiens d'Yalo. Si un client ne vient pas, ne fait pas ses entretiens, ou quand il est par exemple le moteur, c'est normal, il n'a pas fait ses entretiens. Mais par contre, quand les entretiens d'Yalo مقادين وفي la période d'Yalo. Je parle plutôt d'un défaut de la maison, يعني خرج معها. كتوقع نورمالمون كتوقع زعما الا كان الطوموبيل خرجت زعما الا كانت الطوموبيل باقي جديده والكليون خرج بها وقع مشكل سي دي شوز كي اريف يا با دو فيابيليتي 100% ça peut arriver. Donc هذاك تيرجع les ateliers, les prises en charge. Les pièces qui sont en panne, ils sont changées dans le cadre de la garantie, c'est normal. Si le véhicule va tarder, Renault donne même des voitures de remplacement, les clients disent là, ça c'est au niveau du service des Renault. Si le véhicule va rester parce qu'il y a un problème, on donne des voitures de remplacement, le client voilà, pour ne pas rester immobile, une voiture, voilà, le temps que la voiture soit réparée. Mais effectivement, c'est pris en charge par la garantie. C'est un problème. D'accord. عندنا une question من عند السي ايوب قال لك واش لا سوكورسال ديال غونو اللي كتواجد هنا عندها علاقه مع ديال طنجه. الوغ لقاش هو شرا الطوموبيل من طنجه واش يمكن له يدير لونتروتيان ديالها هنايا واش كلشي داخل مع لو سيرفيس ابري فونت ديال غونو اون جينيرال. Alors Renault aujourd'hui a un réseau de concessionnaires ou de succursales في المغرب كامل. Par exemple, Tanja a un concessionnaire indépendant. Voilà. يقدر يمشي عنده يدير l'entretien ديالو et l'entretien ديالو il est fait chez voilà, un représentant de la marque في طنجة. كما كاين des représentants de la marque في toutes les villes. Mais il n'a pas besoin يجي حتى لكازا باش يدير l'entretien. لا كيسيون ديالو هي تتواجد في كازا دونك واش كاين الا كان في كازا لا الا كان في كازا كاين 6 دي سيكورسال ديال رونو اللي هما لي on va dire les ateliers ou les affaires propres de Renault elle-même. Il y a la filiale de Renault qui est ستة في كازا, كاين وحده في درب عمر, كاين وحده في مولاي اسماعيل, كاين وحده في عين سبع, كاين اون اوتر في ساسفا, وكاين وحده اخرى في سيدي معروف, وكاين وحده اخرى في سيدي عثمان. دونك كاينين 6 سيكورسال aujourd'hui في Casablanca les voilà qui sont prêts à recevoir n'importe quel client. Le service après-vente, la pièce, la vente de la pièce, la vente des voitures, il y a tous les services nécessaires pour un client. D'accord, c'est Zouhir. عندنا une autre question عند سيمو المهاجر قال لك بالنسبه للغوداج ديال لو موتور لقاش دابا لا بليبار ديال لي مارك تيقول لك لا فواتور اي فوندو رودي. C'est le cas ou là? C'est le cas. Les moteurs en général, avant qu'ils soient montés une voiture neuve ou tchiraou, les moteurs subissent une période de rotage. Donc, si tu es retombé tout il peut rouler bien. C'était pas le cas avant. C'était pas le cas avant, exactement. Avant les anciens modèles, on parle des années. Des années. Ouais. Voilà. Effectivement, on demandait aux gens, mais forcément, le moteur floué parce qu'il est en période de rodage. Aujourd'hui, les moteurs qui sont sont déjà rodés, le client peut rouler sans problème. Voilà, il n'y a aucun risque. Il y a la automobile. Il n'y a pas de souci. D'accord. Donc, عندنا كيسيون اخرى من عندي بالنسبه لا غارونتي. بغيتك تشرح لنا لو كونسيبت ديال لا غارونتي لحقاش شحال من واحد ما فاهمهاش تيقول لك ضرب الطوموبيل تيقول لك وراه في لا غارونتي. دونك سي كوا لو كونسيبت ديال لا غارونتي ديال لا ميزون؟ Alors, la garantie, c'est une panne qui est due à une pièce du constructeur qui est défectueuse et n'est pas due à une utilisation du client.
Ça veut dire, par exemple, un client, ça, dans l'automobile dialogue, la cause de la panne, c'est la conduite, c'est pas la pièce. Par contre, un client roule ou quand il est une pompe à carburant. Lui n'a pas, voilà, si le carburant, bien sûr, il est bon. Voilà, si le carburant fait des saletés, peut-être qu'il peut attaquer la pompe. Mais si le carburant il est bon ou la pompe s'arrête, oui, ça c'est un défaut de la pièce. Ce n'est pas un défaut causé par la conduite du client ou par le manque d'entretien. C'est la maison qui تتحمل هذا. C'est la maison qui تتحمل. Donc la garantie, garantie. voilà, la garantie, c'est le remplacement de toute pièce en panne, qui n'est pas due à une utilisation du consommateur, mais qui est due à un problème de la pièce elle-même. Là, elle est prise en charge par la garantie. D'accord. وبالنسبه une autre question بالنسبه لو كيلومتراج بالنسبه لا فالسيفيكاسيون راك عرفتي يديروا ديال لو كيلومتراج دونك لا جاب ان بروبريتير طوموبيل ديالو لو سيرفيس ابري فونت واش لو سيرفيس ابري فونت ديالكم تيمكن له يتاكد من لو كيلومتراج ويعطي اون سيرتيفيكاسيون Exact. Alors aujourd'hui en général les voitures sont dotées d'un système de calcul kilométrage qui est numérique, qui est difficilement décodable. Exact. Mais même s'il y a quelqu'un qui va s'amuser à faire ça, il faut savoir qu'il y a des boîtiers moteurs. Le boîtier moteur, c'est un boîtier qui fait toutes les informations et l'automobile. Au niveau qui fait tous les éléments. Les gens des ateliers peuvent entrer avec le boîtier moteur, ils peuvent sortir le vrai kilométrage. Donc même si tu fais l'affichage, le kilométrage, on peut l'avoir à partir du boîtier moteur qui regroupe toutes les informations de l'automobile. Donc voilà. Donc c'est pas, même si quelqu'un s'amuse à changer, l'information existe, voilà, on va dire comme ça. L'information Kaina, en mettant le véhicule, le diagnostic, il y a tous les éléments. Donc on n'a pas besoin vraiment d'affichage. Donc سؤال من عند محمد الشرقاوي قال لك بالنسبه لون غونو ميغان سيدان قال لك عنده ان بروي ديال في لاكسيليراسيون. دونك شنو يقد يكون السبب ديال هذا؟ Il y a plusieurs raisons. C'est une question technique وغيكونوا بزاف ديال لي بوسيبيليتي. بزاف ديال البوسيبيليتي. شنو الامكانيات اللي يقدروا يكونوا؟ Tu sais, un bruit le moteur c'est assez complexe. Fait la partie injection, fait des supports de moteur qui supportent le moteur, il peut un peu dévisser, il peut le bruit aussi. Voilà, fait catalyseur, fait beaucoup de choses qui peuvent donner le son du bruit. Est-ce que je peux le conseiller? Oui, Michel, la maison. Donc, قال لك lors des accélérations, c'est-à-dire. Oui, je comprends. En général, le moteur au ralenti, mais quand tu accélères, c'est là où le moteur bouge. Voilà. Oui, effectivement, mais le moteur ralenti un régime qui est, on va dire, qui est égal à lui-même. Donc il n'y a pas de variation de vitesse. Quand tu accélères, c'est là où tu demandes au moteur de réagir, mec. Donc le moteur réagit, là tu peux avoir des bruits, c'est normal. Donc il y a plus, tu peux entendre le bruit beaucoup plus d'accélération que le ralenti. Voilà, je ne peux pas donner une réponse claire parce que ça peut venir de partout. Même un carburant qui n'est pas bon peut faire ça. Un carburant fait un peu fait la saleté, il peut se mettre du bruit aussi à cause de ça. Donc ce que je peux lui conseiller, c'est de partir vers la maison, ils vont faire le diagnostic, ils vont entendre le bruit. Suivant le bruit qu'ils vont entendre, ils vont faire le diagnostic. Et attends exactement mais c'est assez vague, je ne peux pas répondre comme ça. Donc النصيحه اللي كيعطيك سي زهير هي هو انك تتجه لو سيرفيس ابري فونت ديال غونو. Oui. Donc pour faire un diagnostic et détecter le problème bien sûr. Exactement. Donc سؤال من عند السي توفيق الشاملي قال لك واش لا كليو 5 RS est déjà disponible au Maroc? C'est une question. Non, pas encore. Et واش la Clio 5 sera disponible. Je ne suis pas FLVN, mais je pense qu'il serait là en 2020. Voilà, pas en 2019, il serait là en 2020. Mais en 2019, il n'y aura pas de Clio 5. Quand exactement en 2020, ça, je n'ai pas l'information, je suis après-vente, je ne suis pas VN. Mais je sais qu'elle, normalement, elle rentrerait en 2020. Quel mois exactement, je ne sais pas. 2020 غادي تكون la Renault Clio 5 disponible au Maroc. Exactement. Donc سؤال آخر على شحال تقريبا كتبدل لاكرو دو ديستريبيسيون. Alors la شحال من واحد كيخليها ما كيعرفش على شحال كيبقى مخليها حتى فريمون تتوزا 100%. Exactement. Alors comme les coraux de distribution pour Renault, c'est 60 000 km. Chaque 60 000, il faut changer le kit de distribution, on va dire. C'est un kit complet. Fait le courroie, fait les tendeurs dialogue, il faut changer tout ça. Chaque 60 000 km. Après, c'est chez Renault Dacia. Mais chaque constructeur a aussi ses kilométrages. Donc, pour Renault Dacia, c'est 60 000. Pour d'autres marques, ça dépend de la marque elle-même. Qu'est-ce qu'elle conseille pour son véhicule? L'entretien des fonctions. Mais Renault Dacia, 60 000 km. D'accord. Vous ne prenez pas en compte le nombre d'années là? Pour le kit distribution, non. Pour les vidanges, oui.
Pour les vidanges, c'est soit 10 000, soit 1 an par exemple. Soit Changer 10 l'huile. 000 soit 1 an. Il Exactement. a fait 1 an ما وصلتيش ل 10 10 000, 000 c'est des خصك دير vidange. Mais par contre, pour le kit de distribution, là, pour la courroie, voilà, ça dépendra de temps où le moteur a travaillé réellement, c'est 60 km, pas l'âge. D'accord. Mais pour les vidanges, oui, pour les entretiens, oui. D'accord. Donc, سؤال من عند السي إدريس قال لك j'ai une capture, quelle est la procédure pour faire une reprise avec une autre Renault? Donc ما عرفتش واش c'est le service. On me pose des questions VN, mais je vais C'est le répondre service aussi. concerné. On a Voilà. aujourd'hui notre Renault Sélection. C'est Donc, Renault- et justement, puisque vous êtes fait le service après-vente, dès que la voiture ديالو اللي غادي تاخذوا واش كتدخلوها l'atelier ديالكم pour faire des tests. Bien sûr. Alors, un Renault Sélection qui est spécialisé dans la vente du VO, véhicule ديال d'occasion. les véhicules d'occasion. Donc, quelqu'un qui veut faire la reprise, bah, il se présente là, ils lui font une cotation de la voiture. Et qui fait bien sûr voilà, un diagnostic de le véhicule avec le machin qu'il est fait, et ça il vaut un devis qui rentre aussi dans le calcul du prix de reprise. Mais effectivement, on fait de reprise, il n'a qu'à se présenter n'importe quelle succursale, chez n'importe quel commercial, il va lui donner la cotation pour sa voiture, suivant l'état d'IRA, suivant le kilométrage, suivant l'âge d'IRA, il aura l'offre reprise. Reprise. D'accord. Ça Donc, existe chez nous. pour le VO ديال les voitures d'occasion, واش disponible في كاع les succursales Alors aujourd'hui, Renault, pour là. qu'il ait l'information, il peut partir chez n'importe quelle succursale, il aura l'information sur la reprise d'IRA. D'accord. Là, pour le parc ديال Alors les s'il veut voitures acheter d'occasion. du VO, il a demandé reprise. Il a demandé reprise, ouais. Donc reprise, Sur notre caisse, il veut donner une voiture d'occasion et voilà, acheter un véhicule neuf. Donc ce service-là, il est disponible dans toutes les succursales. Par contre, il a une voiture d'occasion. On a notre Renault Sélection qui est aujourd'hui Insper. basée à Insper. Voilà. Insper. Donc, Donc, partant à Insper, il y a un parc de VO où il peut choisir. Mais pour la reprise, il peut le faire où il veut, n'importe quel site. D'accord. Donc, سؤال آخر واش في سيرفيس ابري فونت كتنصحوا بلو شونجمون ديال لو موتور ولا لو موتور يتصلح؟ Ah oui, est-ce qu'on répare des moteurs? Oui. Oui. Donc c'est ça. la question. Actuellement, non. Qu'on soit honnête, actuellement non. On propose si le véhicule est en garantie, c'est changé en garantie. Donc par exemple, quelqu'un qui a un problème de moteur, on lui change son moteur, la garantie. On Ah, les répare enfin, la ça. garantie. Ça, au niveau de Renault Dacia, quand un moteur est en panne, ou l'a fait chez Mouchki, il a fait un truc, fait le moteur lui-même, la garantie, il est remplacé, carrément. On n'ouvre pas, et voilà, on remplace le moteur. Par contre, quelqu'un qui veut réparer et payer, là, effectivement, aujourd'hui, ce qu'on propose, c'est soit qu'il achète un moteur neuf, soit on appelle des moteurs échange standard. C'est des moteurs, les Tiekono, le constructeur lui-même. Donc des moteurs اللي جايين من عند لو Le constructeur. constructeur, معاودين, c'est-à-dire les arrêts passagers واجدين. Donc ils sont montés, ils ont un prix qui est moins cher que le moteur neuf et qui sont montés comme moteur. On n'ouvre pas le moteur et le refaire. Voilà, on va dire comme ça. Mais on peut proposer cette solution, c'est l'achat d'un moteur échange standard où le prix est plus intéressant qu'un moteur neuf. داكور. ديما غادي نبقاو في لا غارونتي. قال لك واش الا تبعت لو بروميير بروبريتير ديال لا فواتور شراها نوف وباعها لان دوزيام بروبريتير واش داك لو دوزيام بروبريتير غتبقى عنده لا غارونتي ولا لا؟ Exactement. Donc, Donc la garantie, ça ne dépend pas de l'acheteur. La garantie dépend du véhicule. C'est-à-dire la voiture a 3 ans de garantie. Qu'elle soit chez 5 clients, voilà, chaque propriétaire, il suit le châssis, il ne suit pas la personne. Donc oui, s'il est vendu à une deuxième personne, même un troisième, un quatrième, tant qu'il est la période de garantie d'ILA, la garantie va avec le غتبقى لا véhicule. غارونتي. وشنو الحوايج اللي الا دارهم لو بروبريتير كتضيع له لا غارونتي؟ Oui, par exemple, le propriétaire a de la voiture, mais il ne fait pas ses entretiens. Ces entretiens في لا À ميزون. la maison, il ne fait pas ses entretiens à la maison, il ne fait pas les entretiens conformément aux normes, les talibans Renault Dacia. Effectivement, déjà, il va perdre la garantie. Et le propriétaire qui va chercher lui n'aura pas droit à la garantie puisque les entretiens n'ont pas été faits. Donc effectivement, veuillez à ce que les entretiens soient faits, les règles d'IALO, les normes d'IALO, garantie au propriétaire lui-même la garantie d'IALO, et même pour celui qui va acheter la voiture, de garder la garantie bête. داكور. دونك سؤال اخر ديما في السيرفيس ابري فونت بيان سور. واش كتوفروا في لو سيرفيس ابري فونت على كاع لي بياس ديال رونو داسيا ولا كاين دي بياس اللي عاد كدومونديوهم من لا ميزون مير؟ Alors, aucun constructeur au monde n'a donné 100% de pièces. On ne va pas mentir aux gens, on va dire que toutes les pièces sont disponibles. On n'est pas là pour ça. Par contre, ce que je peux leur dire, c'est que notre taux de service au Maroc, on a un taux de service, c'est-à-dire que sur 100 pièces, on a un taux de service au Maroc, on a un taux de service qui dépasse les 90%. Ça veut dire qu'on est près à 95, 96. Donc ça veut dire que sur 100 pièces, peut-être qu'on aura 5 pièces
qu'on aurait à commander à l'extérieur. Et aussi on est avantagé au Maroc, Renault Dacia, parce qu'il ne faut pas oublier que nous avons deux usines. Usine Somaka, à Casa, une usine à Tanger. Donc effectivement, on a cet avantage par rapport à d'autres concurrents, c'est que nous, la pièce, avec les usines, on l'a au Maroc, on va dire comme ça. On a la grande partie au Maroc. Donc on cherche quelques pièces ailleurs, mais avec l'usine, on arrive à avoir la disponibilité sur la majorité des véhicules. Donc on a une taux de qui est très élevée par rapport à ce qui se fait, par rapport à ce qui est disponible chez les autres constructeurs qui n'ont pas cet avantage comme Renault Dacia. وشحال المده تقريبا باش تجيبوا اون بيس اللي كومونديتها ماكسيموم شحال يقد يساين هذا لو بروبريتير هذا الكليون هذا. Alors on a deux types de commandes. On a des commandes pour des véhicules immobilisés. Par exemple, j'avais un client, la voiture d'Yalo, et la voiture d'Yalo, elle est immobilisée à cause d'une pièce. Donc là, on la commande en DHL, on commande rapide, et on l'a en général dans une semaine. Une semaine à 10 jours maximum. Si la voiture n'est pas immobilisante ou elle peut rouler, bah, ça peut aller à 2 semaines par exemple, à 3 semaines. Et entre-temps, quand ça le propriétaire... Alors celui qui est immobilisé, s'il est dans la période de garantie, il a une voiture de remplacement, c'est normal. On peut pas, il est en garantie, dans la période de garantie d'Yalo, on ne peut pas le laisser sans voiture. Donc il aura sa voiture de remplacement. Si la réparation est faite dans le cadre de la garantie, donc il aura sa voiture de remplacement le temps que la pièce arrive. Mais effectivement, pour la durée d'arrivage de la pièce, voilà, on est sur... quand la pièce va faire que le client n'aura pas sa voiture, il ne peut pas rouler, donc là, on la commande en urgence, en DHL, on va dire, et il est là en une semaine, maximum 10 jours. Maximum 10 أيام. دونك سؤال من عند السي محمد الشرقاوي. سؤال من عند السي محمد الشرقاوي قال لك سي اون كيسيون اللي جاوبنا عليها مي قال لك واش الا دار الفيدونج ديالو في شي ان كاراجيست برا واش لا غارونتي كتبقى له ديال غنو ولا لا؟ Alors, il a دار لا فيدونج ديالو في شي كراج برا وداك الكراج اللي برا il n'est pas homologué par Renault Dacia. La garantie ما تبقاش. C'est normal. Voilà. Parce que Renault ما تقدرش تغارونتي ان فيكول اللي ما عرفش شنو دار فيه ولا اشنا هو الويل اللي دار فيه حيت كاين دي نورم باغ اكزومبل كاين دي نورم كاين باغ اكزومبل واحد غادي يدير في الطوموبيل ديال واحد الزيت في رونو تاكزيجي واحد لا نورم في ديك الزيت اللي دار في الطوموبيل ديالها نعم واش داك الكراج الزيت اللي دار ليه باش دار ليه الفيدونج واش تتبع لدوك لي نورم رونو ما عندهاش باش تعرفها رونو تقدر تعرفها الا كان لونتروتيان دار في لي كراج اللي هما اغري عندها اللي ماشي اغري عندها ما تقدرش تعرف دونك لا غارونتي ما تمكنش تكون اون كا او لونتروتيان ما دارش في لي كراج ديال رونو سي نورمال. داكور وشنو لا بيريود ماكسيموم ديال لي غارونتي ديال رونو؟ الوغ لا غارونتي في رونو اليوم كاين 3 سنين 3 زون و 100,000 3 سنين ولا 100,000 هذا لا غارونتي الاولى داسيا ورونو بجوج داسيا ورونو بار كونتر في رونو يقدر الكليون يشري اون غارونتي سوبليمونتير مع الطوموبيل اليوم تقدر تشري غارونتي توصل حتى 4 سنين هذا توصل حتى 5 سنين و 150,000 ما عقلتش مزيان باسكو سبع طوموبيل ما توصل حتى 5 سنين و 150,000 كيلومتر يقدر يشريها دونك هذه تتزاد 3 سنين 100,000 مع الطوموبيل ما تمشيلاش كليون هذيك داخله في البري ديال الطوموبيل الا الكليون بغى اكثر من 3 سنين الغارونتي بغى يمشي 4 سنين ولا 5 سنين تيجي لا ميزون تيشري مع الطوموبيل تيخلص واحد الكومبليمون يعني واحد الزياده في ذاك الثمن تيخلصها الا سمح ليه وصلت ل 5 سنين و 150,000 كيلومتر داكور مي تيزيد واحد ان بو ان بري كي ني با انورم ماشي كثير بزاف تيزيد واحد الثمن في الطوموبيل باش يقدر يبينيفيسي بالغارونتي توصل حتى 5 سنين داكور دونك عندي سؤال اخر من عند السي ايوب قال لك ما عرفتش واش سي لو سيرفيس ديالك سي جو كرو كو سي لو سيرفيس كوميرسيال قال لك كاين ان روتار في لي ليفريزون شي مرات ليفريزون ديال الطوموبيل Ça, je ne sais pas, je ne peux pas répondre. مانيش فكرة على tant que la question déjà طرح la question donc واش تيكون ان روتار في لا ليفريزون ديال الطوموبيل في السيرفيس ابري فونت مثلا في السيرفيس ابري فونت c'est-à-dire que جابت تريبارا وطلعت في لا ليفريزون ديالها تتعطلوا ولا لا moi ce que je peux dire c'est en général le service rapide يعني في جدول l'entretien ديالو en général تتليفرا في 1h 1h30 il est livré donc le retard شنو هو زعما واش جا تسنى باش يخطو الطوموبيل تونس ساعه ولا ساعه اخرى جيده جو سي با روتار مثلا غتاخذوا لا فواتور اون شارج بوندون واحد يومين ولا 3 ايام فاش جا مثلا من بعد ديك 3 ايام لقى الطوموبيل عطينا ان ديلي ولو ديلي ما تريسبكتاش دونك هذه هي لا كيسيون سا جو كوني با لو كا الا كان يصيفطنا لو كا ديالو نمشيو اناليزيو ونشوفوا الا كان جا شي مره عندنا وتعطلت عليه يصيفطنا نفيريفيو كيس كي سي باسي اكزاكتومون نجاوبوه مع لا ريكلاماسيون صيفطنا لا ميزون اون فا لا تريتي. Mais ce qui est sûr, parce que nous faisons Renault Dacia aujourd'hui, on suit la qualité du service d'INM à les clients. Donc aujourd'hui, les clients qui jouent dans le garage, on fait des comment on dit ça? On a étonné, on a un questionnaire. Renault aujourd'hui,
بور تو لي كليون ديالها ديال لا ساتيسفاكسيون كليون من بعد ما باش نعرفوا واش كاين عندنا مشاكل حنا لينا راسنا حنا نديرها بور نو تنعيطوا لي كليون ديالنا تنقول لك كيفاش كان السيرفيس ديالو واش الغوطار كان واش ما كانش واش الى ايتي ساتيسفي او با واش لو بري كان مزيان ما مزيانش يا بوكو دو كيسيون كي سون شنو هو لي ريزولتا ديال هذا حنا لا ساتيسفاكسيون اجوردي في رونو اللي تري بيان زعما اوني في لو توب 3 لو توب 4 ديال المغرب هو il peut y avoir des cas باش نكونوا كلير يقدر يكون واحد جا وقع عليه ان بتي بيبان يقدر يوقع اللي تنقول للسيد اللي معنا هو يصيفط لنا لا ريكلاماسيون ديالو فوالا تريتي يصيفط لنا شكون هو ولا ريكلاماسيون عندنا سيرفيس ريكلاماسيون يصيفط لنا ريكلاماسيون اون فا تريتي اون سافوار كيس كي سباس ونشوفوا شنو كاين ونعيطوا ليه نجاوبوا على الروتار منين جاي بالضبط وشنو وقع بالضبط يقدر يكون ما شرحناش مي يصيفط لنا نشوفوا نعم دونك سؤال من عند عادل الرجاوي دونك هذا سؤال اللي طرحته عليك انا في الاول ديال شنو الفرق ما بين لي بياس دوريجين و لي بياس ستاندار دونك نعم لا بيس دوريجين سي اون بيس فابريكي بار لو كونستركتور ديال الطوموبيل يعني مصايبها رونو داسيا على حساب واحد الكايد شارج اللي رونو داسيا مديفينيه هي اللي ديفيناتو وتتخرج ان امبالاج في الامبالاج ديالها ديال رونو داسيا يعني الامبالاج الى امبالاج دوريجين هذا لا بيس دوريجين لي زوتر بيس سي دي بيس ادابتابل يعني كاين دي كونستركتور تيصايبوا بيس قريبه لا بيس دوريجين يعني في الكايد شارج تيحاولوا يقربوا لها مي اون جينيرال ما تكونش في الميم نيفو باسكو فوالا تتكون قريبه ليها وتيحاول يخرج باش تقدر تركب في الطوموبيل وتتكون في لومبالاج ديالهم هما ماشي امبالاج ديال رونو داسيا تتكون في امبالاج ديال لا مارك اللي صايبات ديك لا بيس باغ اكزومبل اون بو دوني دي زيكزومبل باغ اكزومبل في لي بلاكيت دو فران كاين اون مارك كي سابيل تي ار دبليو هذيك سي اون يوزين دو فابريكاسيون تتصايب بياسه قريبه لي بلاكيت دوريجين وتتخرجها في السوق ان امبالاج اللي فيه تي دبليو يعني قريبه لا بيس دوريجين مي سي با لا بيس دوريجين il faut savoir que la pièce d'origine le cahier de charge c'est le constructeur اللي تيصايبو بها لا بيس ديالو اللي ادابتي على حساب الطوموبيل ديالو دونك شنو هو لافونتاج ديال لا بيس دوريجين لا بيس دوريجين سي بريميرمون سي مصايبه على حساب لو كايي شارج الكونستركتور وما كاينش شي واحد تيعرف الطوموبيل ديالو اكثر من اللي صايبه فهمتي رونو صايبه الطوموبيل تعرفها شنو خصها اون فادير كوم سا دونك رونو صايبه الطوموبيل عارفه شنو خصها يعني صايبات واحد البياسه اللي تمشي مع لو بوزوان ديال السياره ديالها واحد تيحاول يدير لادابتابل عليها دونك هذه يحاول يقرب اون جينيرال ما غاديش يكون بحالها باسكو ماشي صايب الطوموبيل اون فادير كوم سا دونك سي بور سا لا بيس دوريجين il est plus d'une qualité sûrement meilleure c'est normal parce que مصايبه لا كاليتي تكون احسن وتكون لا غارونتي كنظن bien sûr la garantie la pièce c'est normal une pièce vendue par la pièce d'origine elle est garantie في واحد la période ديال un an une pièce d'origine est garantie un an donc il est garantie هذه الاولى ومصايبه على حساب الطوموبيل donc normalement ce qui est normal et le général c'est que la pièce d'origine elle a une qualité meilleure que la pièce adaptable ce qui est logique دونك سؤال اخر من عند السي كمال قال لك واش كاين تسهيلات في لو بايمون ديال مثلا ان اونتروتيان دار في لو سيرفيس ابري فونت ديال بغا نديرو الكريدي نديرو ليه الكريدي لا يا با دو كريدي دونك بايمون سور بلاس par contre ce que je peux dire كاين une solution اللي عند رونو داسيا سي كو فاش تيجي يشري السياره ديالو من النهار الاول كما قلنا توتالور يقدر يشري لا غارونتي زايده يعني 3 سنين 100000 يقدر يشري 4 سنين و 5 سنين ويقدر يشري حتى لي زونتروتيان سي في الطوموبيل في الاول ديالها يجي يشري دي كونترا دونتروتيان تسمى دي كونترا دونتروتيان تيشري دي كونترا دونتروتيان على لافونس يعني من الاول دونك لي كونترا دونتروتيان تيخلصوا مع الطوموبيل دونك فاش يجي لا ميزون تيدخل تيسايب الطوموبيل تيخرج بحال تيمشي بحال يخلص داكور وي بو لا رونتري في لو كريدي لا يبو فير ان كريدي شي طوموبيل توب باغ اكزومبل ب 200000 درهم وزيد واحد 8000 و 10000 ديال لونتروتيان وديك 8000 ديك 8000 درهم ولا 10000 درهم ديال لونتروتيان اللي تيدخل هذه يقدر يدخلها في الكريدي ديال الطوموبيل يخلصها على حساب لي زيشيونج دونك لا تقدر تخلي في كريدي دونك كنظن جاوبتي على السؤال ديالو نتمنى يكون الجواب كافي السؤال الاخر هو ان غونو معروفه بلي موتور ايكولوجيك دونك شنو الاجراءات اللي خص لو كليون يدير باش يحافظ على لو موتور ديالو يبقى ايكولوجيك كيف تعطى له النهار الاول هو لي شوز تيلعبوا على الموتور لو موتور باش يبقى سورتو لا كيسيون تجا سورتو باش تبدل لي فيلتر باش فوقاش تبدلوا لي فيلتر الوغ ان موتور غادي يعيش مزيان الا بدلتي ليه الزيت فوقتها بدلتي ليه الفلترات ديالو بدلتي الفلتر دو كليم لا كليماتيزاسيون بزاف الناس ينساو بان لو فلتر دو كليم تري امبورطون اليوم هما ديال الكليم لا كليماتيزاسيون اليوم هما نصحتهم باسكو فاش يخدم لا كليم تدخل لير عنده في الطوموبيل الفلتر دو كليم اللي ما تيتبدلش يدخل لك نسخ كامل دونك كاع ديك لا سالتي اللي كاينه برا في الزنقه تدخل عندك الاسطوموبيل دونك على شحال تقريبا خص لو فلتر دو كليم ما كاينش اون دوري بريسيز مي في شاك اونتروتيان تيفيريفا جو ديغي لو ميكانيسيان ولا ريباراتور تيفيريفي الفلتر دو كليم تيوريه الكليون يقول له فوالا لو فلتر دو كليم خصو يتبدل باسكو وصل لا بيريود اللي تخنق ما بقاش يقدر يفلتري
s'il ne filtre pas il y aura toute كاع ديك l'impureté كلها تدخل في وسط هذا اللي ما مزيانش للكليون وما مزيانش لونفيرونمون. دونك ايفيكتيفمون سي باش l'environnement يبقى ريسبكتي خاص الناس يديروا لونتروتيان ديالهم بلي بياس دوريجين بلي زويل تو سا فوكسيون فوالا سي ابار من غير لو فلتر ديال الكليم شنو لي زوتر فلتر اللي كاين ديال الفلتر اير كاين الفلتر كاربورون كاين الفلتر دويل كاين 3 فلتر كاين الفلتر ديال الزيت اللي تيفلتري الزيت الزيت تدور في الموتور تيفلتري باش ما يخليش تدور لي زامبورتي هذا تقريبا على شاك فيدونج شاك 10000 على شاك فيدونج وي لو فلتر اير تيتبدل حتى هو شاك فيدونج اللي هو تينيطوي لير تيدخل للموتور باش ما يدخلش لا سالتي ديالو en même temps c'est pour l'environnement et en même temps pour le moteur lui-même parce que il ما كاينش داك الفلتر اير ودخل تدخل باغ اكزومبل اللعب تدخل بلو سابل ديالو داك لو سابل يكون في وسط الموتور غادي يبقى في وسط الموتور غادي يمشي اتاكي لو ميتال دونك الفلتر اير اي تري امبورطون باش الموتور يعيش اكثر اي بور لونفيرونمون اوسي بيسكون بار دونفيرونمون اي لو فلتر كاربيرون لا ميم شوز الفلتر كاربيرون الى باش لو كاربيرون يدخل الطوموبيل ما يدخلش باغ اكزومبل لي زامبورتي فيه الماء باغ اكزومبل يحبسها فيه دي سالتي يحبسهم وداك الكاربيرون اوسي يمشي لي زانجيكتور تيمشي للبومبات لا بومب كاربيرون دونك لي فلتر سي تري امبورطون هما اللي تيحبسوا على كاع لي زورغان ديال الموتور ديال الطوموبيل باش ما يوصلهمش لي زامبورتي لداخل دونك باش يخلي لو موتور ديالو نقي ويحافظ على لونفيرونمون ميم طون خصو يبدل لي فلتر داكور دونك سؤال اخر دونك على شحال لي بنو كيتبدلوا دونك الوغ لي بنو يا با دو دوري فيكس باش نكون كلير على حساب لا كوندويت واحد تيسوق بشويه تيفراني بشويه عليه واحد تيسوق لا سا ديبون تسوق هذيك ولا مي لو شونجمون تقريبا ان جينيرال 40000 الموين ديال 40000 كيلومتر ولكن سا ديبون يعني لو موتور بغيت تبدل لي بنو كيما تمشي لا ميزون ولا تمشي لي كراج هما تيشوفوا لك البنوات دونك باغ اكزومبل لي كراج ديال رونو فاش تمشي للكراج كاين واحد 25 بوين دو كونترول تيدير 25 بوين دو كونترول مع لا ريفيزيون تجي دير لا ريفيزيون ديالك لا ميزون دير لك واحد 25 بوين دو كونترول من لي بوين دو كونترول كاين البنوات دونك لي بنو سون ديما كونترولي في لي كراج اللي عنده ريبارتور ديما كونتروليهم و تيكونترول سويفون لوزور ديالهم واش وصلت لوزور ديالهم لا بارتي اللي خصهم تبدل فيها ولا لا الا وصلت تيقول لك اليوم بانه وصل براتيكمون خصك تبدلهم. Il n'y a pas de kilométrage fixe. En général, c'est 40 000 km, c'est la moyenne. Donc 40,000 km. Mais qu'il ait يمشي حتى 60000 qu'il ait reçu 20,000 qu'il ait 20,000 على حساب لا كوندويت. داكوغ و جوستومون واش الا بدل لي بنو من غير عند لا ميزون سيرفيس ابري فونت واش كتمشي له لا غارونتي ولا لا؟ لا لي بنو لا با دو غارونتي. لي بنو يبدلون في لا ميزون لا ميزون لا غارونتي ني با توشي. لا سول شوز تقدر كما قلت لك تحيد لا غارونتي لان كليون هما لي زونتروتيان. Les entretiens obligatoires تيداروا chaque 10 000 الا ما داروش في لا ميزون لا غارونتي تمشي لا غارونتي. اما لو ريست اللي ما كاينش في لونتروتيان على ليميت كاين دي فوا كيقول لك بغيت نزيد اون كاميرا بغيت نزيد لي رادار دو ريكول ولا واش غتمشي لي لا غارونتي الوغ الا ركبوهم في لا ميزون لا غارونتي ما تمشيش في لا ميزون رونو داسيا تركبوا دي زالارم تركبوا دي رادار تركبوا هذا هو علاش تمشي الا درتيها برا باسكو تركبها برا داك اللي يركب لك يمشي يجيب الخيوطه ديال الضو من دي فيسو ديال الضو يمشي يقلب عليهم فاش يدير لوبيراسيون سي با سور بان ريسبكتي لي ريغل لي نورم دو مونتاج اللي خصهم يكونوا دونك يقدر يمشي لك الخيط يركب يجر من الضو وداك اللي من الضو يمشي يضرب لك ان كالكولاتور كالكولاتور موتور دونك هذوك الكالكولاتور اللي تيمشيو لك تيتحركوا باغ اكزومبل تيوقع لهم مشكل سي نورمال كل كراج ما تخدمش لانه لو مونتاج دار برا دار بواحد الطريقه اللي ما خصهاش دار باسكو ما متبعاش لي نورم اللي خصهم يكونوا دونك ايفيكتيفمون داك المونتاج يقدر يكون هو لا كوز اللي دي بياس الكتريك خسروا à cause ديال داك le problème. Donc oui, quand on fait un montage à l'extérieur عند des garages qui sont pas agréés, la garantie تقدر تطير. دونك من الاحسن سوا يجي يبدلهم عندكم مثلا بغى انستالي دي رادار من الاحسن لي رادار دو ريكول ولا دارهم برا من الاحسن نتوما تحيدوا لا غارونتي باش ما تتحملوش المسؤوليه. ما تحملوش مسؤوليه الا وقع لي مشكل في دي بياس الكتريك bah on peut pas savoir واش جايه من داك المونتاج ولا ماشي داك المونتاج ولا المونتاج. Donc voilà, donc il faut faire attention في la période de garantie de ne pas ما يمشيش الواحد يبدا يقلب على خيوط ماشي في لا بيريود دو غارونتي نورمالمون اون جينيرال باش الواحد يحافظ على الطوموبيل ديالو. الالكتريسيتي فيها بزاف تقدروا يوقعوا بزاف المشاكل منهم العافيه تجر خيط ما ركبش مزيان يقدر يدير اون ايتانسيل ديال الضو تولي شاد لك العافيه في الطوموبيل وهذا باسكو واحد ما عرفش يركب دونك واحد افيكتيفمون ولا سيكوريتي دي جون هذا خصهم يحذروا بزاف باش فاش يمشيو بغا يديروا دي زوبيراسيون زايدين في الطوموبيل ديالهم يعرفوا عند من تيديروا باش ما يمشيش ياخذ ان ريسك يركب شي حاجه واللي عنده مشكل في سا بروبر سيكوريتي باسكو الطوموبيل وقع فيها ان كوب سيركوي ولا داك اللي يشعل عليك العافيه في الطوموبيل سي لا بيرسون و سا فامي الذي يقدر يعاني سون اون ريسك. دونك سؤال اخر من عند السي عادل قال لك واش لو فلتر اير عنده علاقه بلا كونسوماسيون ديال الطوموبيل؟
Oui, bien sûr. Parce que un filtre à air اللي مخنوق البرد اللي يدخل قليل ما يدخلش مزيان. يعني كاين واحد ديبي داخل يدخل تيخصو يوصل لجهه سميتو الموتور باش يحرك داك الكربيرون. دونك الا ما وصلش اسي داير الكربيرون ما يتحركش مزيان. دونك هذاك الكربيرون اللي دخلتي للموتور باش يتحرك اون بارتي وان بارتي تم خارجه مع لي شابمون. دونك ضيعتي الكربيرون ما تحركش مزيان. tu n'as pas optimisé on va dire l'utilisation ديال الكربيرون parce que les ingrédients خصهم يعاونوا باش يتحرك ما تدخلش اسي داير باغ اكزومبل. نعم. وبما انك اخصائي في تو سكي ميكانيك ياك و تو سكي اونتروتيان ديال الطوموبيل وهذا، شنو النصيحه اللي تعطي للناس اللي بغاو يشريو مثلا اون فواتور دوكازيون؟ شنو نتوما شنو كتفيريفيو في الطوموبيل؟ جاتكم اون فواتور دوكازيون مستعمله، شنو كتفيريفيو في هذه الطوموبيلات؟ Alors les voitures d'occasion, la première des choses هو يطلب le carnet d'entretien ديال الطوموبيل من عند البروبريتير. هو اللي تعطيك ليستوريك ديالها، يعطي ليستوريك ديال لي زونتروتيان وغادي يعرف en même temps واش داك الكليون il a fait ses entretiens في لي بون ريغل ديالهم. باسكو الا ما دارهمش في لي ريغل ديالهم العاديين اللي خصهم يداروا لو ريسك باش يوقع عليه مشكل في موتور ولا في اون بيس ماجور في الطوموبيل كبير باسكو ما عرفش شنو دار فيها. دونك اول باش يفيو اون فواتور دوكازيون خصو يطلب لونتروتيان باش يعرف كي دار واش دار مزيان ما دارش مزيان. اي en même temps il doit vérifier la carrosserie ديال الطوموبيل سي نورمال. خصو يشوف الطوموبيل واش فوالا ما فيهاش ما وقعش دي اكسيدون دونك دي شوز ا فيريفي اوسي. فوالا ايفيكتيفمون يهزها يشوف الشاسي واش ما تقاش. دونك دي شوز ا فيريفي. دونك كاين لا بارتي ميكانيك يقدر يعرفها سويفون لي زونتروتيان ديال الطوموبيل ولا بارتي كاروسير خصو يديها عند دي اكسبير اللي يشوفوا لي الطوموبيل واش ما فيهاش فوالا دي بروبليم في لا كاروسري و دي شوك اللي وقعوا في الطوموبيل كبار. دي بتي شوك ça arrive ما كاينش واحد ما يديرش دي بتي شوك تلقى باغ شوك ولا شي حاجه ماشي مشكل. مي بار كونتر كان دار ان اكسيدون كي ماجور وقع باغ اكزومبل الشاسي وقع فيه مشكل الا لا ريباراسيون ديال الكاروسي ما دارش مزيان يقدر يشري طوموبيل الشاسي ديال عوج. واحد يشري طوموبيل شاسي عوج il y a un risque pour la santé ديالو pour la sécurité ديالو parce que il va conduire une voiture qui n'est pas conforme à la règle de sécurité. Donc c'est très important il vérifie les deux cas l'entretien واش دار مزيان et la carrosserie واش الا وقع déjà un accident est-ce qu'il est bien réparé واش ريبارات correctement ولا لا. نعم. دونك سؤال اخر بالنسبه لي زانجيكتور. دونك شنو الحوايج اللي كيخرجوا على لي زانجيكتور سورتو كو الثمن ديالهم تيكون غالي. دونك شنو الحوايج اللي خص يدار باش تحافظ على هاد لي زانجيكتور؟ Alors la première des choses اللي يقدروا يخرجوا لي زانجيكتور هو الكربيرون اللي تنديرو. الكربيرون تنديرو خصو يكون دو كاليتي. دونك الواحد خصو يمشي عند اون ستاسيون دو سيرفيس اللي تيعرفها بانها تدير لونتروتيان ديال لي كوف ديال الكربيرون مزيان. Parce que يقدر يمشي عند اون ستاسيون اللي فوالا كي سون با تري بريسي في خدمتهم ولا ما تيديروش داكشي اللي خصو يدار يقدر الكربون يدير يطلع عليه فيه الماء يطلع عليه فيه دي زامبورتي يطلع وهذه المسائل هذه تمشي تاتاكي لي انجيكتور ديريكتومون. دونك هذا لا بروميير شوز كي بو اتاكي ان انجيكتور هو القضيه هذه هو الكربون باسكو هو اللي تيدوز في لي انجيكتور ابخي وفيه لي سالتي تو سا. ابخي دوزيام دي شوز هو اللي يقدر ياتاكي لي انجيكتور هو كما قلنا tout à l'heure c'est l'entretien qui n'est pas fait correctement. يقدر الانجيكتور بحال الفلتر كاربيرون سوبوزون كاربيرون مزيان مي الفلتر كاربيرون ما تيتبدلش. داك الفلتر كاربيرون ما تيتبدلش سا فو دير كو الكربون كيدخل لي انجيكتور ما تيتنقاش ما تيتحذف منك لي سالتي اللي يقدروا يدخلوا ليه. دونك سي نورمال الا دخلتي الانجيكتور توت لي سالتي بوسيبل باسكو الفلتر كاربيرون ما تبدلش حاجه طبيعيه الانجيكتور يقدر ياكل العصافيتين. دونك واش لي زانجيكتور كيتبدلوا كاملين في دقه ولا يمكن تبدل واحد؟ لا واحد حسب باسكو لي انجيكتور فيهم دو فولي فيهم يقدر الانجيكتور يخسر باسكو لا ميكانيك ديالو خسرات ولا يقدر يخسر باسكو الالكترونيك ديالو خسر باسكو تا فيه دي برونشمون الكتريك. دونك يقدر يكون عندك ان سول انجيكتور شونجي باسكو لا بارتي الكتريك ديالو مشات ما تقدر ما تبدلش اربعه دي انجيكتور وتقدر اوسي تبدل اربعه. الوغ اللي تيدار هو في لو دياغنوستيك ديال لا فواتور تيدار في لا ميزون لو ريباراتور تيتيستي انجيكتور بانجيكتور. دونك تيفيريفي واش لي انجيكتور بربعه خاسرين ولا جوج ولا واحد ولا ثلاثه. دونك سي 1 او 2 مزيانين يا با د ريزون باش تبدلهم. دونك تيتبدل داكشي اللي خصو يتبدل. داكوغ. دونك سؤال من عند سي ايوب قال لك الا وقع مشكل الا وقع ان بروبليم مشكل في لا ليفريزون يعني شرا طوموبيل جديده وفي لا ليفريزون ديالها لقاها مضروبه ولا مقيوسه ولا هذا واش سي لا ميزون كي برون اون شارج هذيك لا ريباراسيون ولا شنو لقاش جو كخوا كو سي ان كا ريال لقاش اكد لي باش نسولك هذا السؤال واش شنو الاجراء اللي خصو يتاخذ؟ الوغ كاين حنا نهضر على رونوداسيون على رونوداسيون. الوغ في رونوداسيون في لا ليفريزون ديال الفيكول نوف كما يتليفرا
تيكون دي بريباراتور عندنا تما، تيكون دي ليفرور وتيكون لو كوميرسيال مع لو كليون وتيديروا دور على الطوموبيل كلها قبل ما تليفري ليه. الا كان فيها شي ضربه قبل ما يتليفرا الى ريباري على شارج ديال الرونوداسيون. مي اون جينيرال لو كليون ما تيخرج طوموبيلته من الرونوداسيون تكون خارجه صافي خرجت هو ديجا شافها ودار بها وشاف وإلا بوينتي كاع لي زاكسيسوار ديالها الى بوينتي فوالا يعني شاف تو سكي كونسير لا فواتور شافو كله. دونك مسائل كلها تيشوفها. دونك لا فواتور نورمالمون ما خرجتش خرجت افيك اون فيريفيكاسيون كومبليت. يعني كليون مع لي جون ديالنا بعدا تيدور على كلها تيشوفها كلها. ابري سي خرج جوست خرج وقع شي مشكل ولا وقع شي حاجه اللي ما كانتش باينه با اون تريترا لا ريكلاماسيون او فور اي مزور. Mais ce qui est sûr déjà au niveau de Renault Dacia, c'est que la voiture Metrouche, c'était que le client, il a validé l'état de la voiture. مع les experts ديالنا حنا في la livraison مع le commercial. une fois تخرج هو مفاليديها il a validéها و la carrosserie il a été دار بها كلها وما كاين حتى شي حاجه فيها و la carrosserie est bonne, je ne vois pas من تجي ديك الضربه sauf il a à l'extérieur. D'accord. Ouais, après, il peut y avoir des chocs les mabéniches, c'est possible. C'est pour ça que je mets toujours entre parenthèses. Mais je le dis, donc le client réclame et on regardera la réclamation d'elle. Une fois. Mais ce qui est sûr, la fiche de livraison, elle te pointe une par une avec le client, fait la tête fait les accessoires d'elle, fait tout ce qui concerne la voiture, elle te pointe avec le client avant qu'il sorte la voiture. Donc logiquement, il doit pas faire ces cas. D'accord. Donc سؤال من عند سي ياسين قال لك على شحال كيدار لو فيدانج ديال لا فيدانج ديال لا بواط اوتوماتيك. La boîte automatique, normalement, il n'y a pas de vidange. Normalement, كيدار افي. Avis, normalement. واش سي لو كا ديال غونو بوحدها ولا Ça dépend des modèles. Ça dépend des modèles. En général, les boîtes automatiques, c'est avis. Mais qu'il y a certains modèles, يقدر يكون فيهم 1 كيلومتراج. Donc ça dépend de la voiture اللي عندك. Mais en général, les boîtes automatiques, la durée de vie ديال الزيت اللي افي ما تحلش. Sauf il y a شي مشكل في la boîte. Mais en général, ما تحلش. Il n'y a pas de vidange ديال الزيت de la boîte. كاين certains modèles certains modèles يقدر يكون فيهم des entretiens définis mais c'est rare. En général, c'est avis. قليل نورمالمون قليل اللي كيدار لهم. الا كان لا بعد يلقى فيك على لونتروتيان ديالو. بالنسبه لغونو جوستومون بالنسبه لغونو واش لي موديل تقريبا كاع لي موديل ما كيدار لهمش l'automatique. Je ne vais pas confirmer ça à 100%, parce que je n'ai pas l'information sur tous les modèles. 100%. Ouais, je fais des vidanges des boîtes automatiques. Généralement, non. Merci, vérifie. Je me gauche une information dont je ne suis pas totalement sûr. عندنا سؤال اخر من عند السي العمراني قال لك واش سي ميو دو فيغ بورجي l'huile usée par le bouchon qui se trouve en bas du réservoir ou bien de vider le réservoir par une pompe. دونك فهمتك الزيت واش من الاحسن يحل البوشون من التحت باش يخرج ولا يجرب. فهمتك. Alors qu'effectivement qu'il y a les deux possibilités pour une voiture. Soit tu تجرب من الموتور ديريكتومون بune pompe, soit tu décompter تحل والزيت يخرج بوحده. Ce qui est sûr c'est que الا حليتي البوشون من التحت وخليتي الزيت نزل c'est normal que la vitesse تكون meilleure parce que il y a une pompe تتجر. Donc ce qui fait تقدر ما تجرش le tout. Quand tu fais une vidange ou tu as le bouchon تنزل, c'est normal que tu décomptes zid, donc c'est normal que كل شيء ينزل. Après, aujourd'hui, il y a des systèmes de pompage. باش نكونوا صريحين من التحت الى ميور سي نورمال كون تي ديكونت احسن سي نورمال باسكو تخلي الزيت تنزل بوحدها تنزل كامله. Après, aujourd'hui, il y a du matériel de pompage qui est très fiable aussi. Il est pompé d'une façon très, à un pourcentage qui est très élevé. Il sera, pour moi, jamais au niveau du décomptage. C'est normal, parce que c'est très élevé. Mais c'est assez, on va dire, assez précis. Là, dans les maisons, on décompte. Ça a été le bouchon, tu le zit. Parce que c'est la meilleure façon de faire. Tu ton mobile, tu le bouchon, ou tu le zit. Parce que comme ça, tu es sûr que le zit comme le zit. Mais les deux possibilités sont faisables. Mais décompter, c'est mieux. داكور دونك سي زهير راشدي كنظن باللي غنكتفيو بهذا القدر ديال الاسئله. عندنا اسئله كثار مي كنظن باللي غنكتفيو بهذا القدر ديال الاسئله. كنشكرك بزاف اللي حضرتي معنا اليوم في هذا اللايف وكنشكر بالمناسبه لي سيكورسال ديال غونو اللي وفروا لنا هذا المكان لو شوروم غامادون اكسبو اللي كيتواجد في عين دياب لو بارادايس فالي اي اون ميم طون كنعرض عليكم تجيو تشوفوا لي زوفر اللي كاينين هنايا فكيكونوا حالين قبل المغرب ومول الفطور. شكرا وشكرا على الاسئله ديالكم والتدخلات ديالكم. شكرا ميرسي بوكو وشكرا للناس اللي طرحوا لنا الاسئله ديالهم ومرحبا بكم في الشوروم ديال رونو.